جنکاں، خاص کر بلوچ جنکانی مسئلہ چی بوت کناں و آہانی علاج چی بوت کناں، مطلب آہانی اڑ و جنجال گیشتر تئی خیال ءَ چی آں؟ بچہ مئے کرا درسیں چہ زیادہ یکی وشی کہ لوگ ءِ سپورٹ بہ بی نا۔ ہاں۔ لوگ ءِ انچو کہ میڈم ءَ ہم گوشت، ما ہم گوشت کہ آ برات ءِ شکل ءَ ہم بی، پت ءِ شکل ءَ ہم بی، آ لوگ واجہ ءِ شکل ءَ ہم بی۔ جی۔ پدا مئے کرا اصل ءَ غربت باز زیادہ۔ ہاں۔ درسیناں چہ مستریں رکاوٹ ہمیشی۔ ہاں۔ کہ بھئی ما اکنامکلی، مطلب ما انو تو روے مختلف جاگہاں میں، جی۔ جیسے مکران ءِ مختلف علاقے آں یا خضدار ءِ مختلف کسانی کسانی گاؤں دیہات ءَ روے کہ اودا مطلب مردمانی کرا ورگ ءَ نیست۔ نیست، لازم۔ دو وقت ءِ نان آیانی کرا نہ بی۔ ہاں۔ تو آ چون مطلب ڈنا در کپت کناں؟ ہاں، یہ ایک مسئلہ ہے۔ کہ وانگ ءِ واسطہ تو مانے برا اگر اودا مثال طور آ پرائمری ایجوکیشن آیان اویلیبل بی۔ جی۔ آئی چہ رند دیما پدا چے وڑ کناں؟ ہاں۔ گرلز کالج و گرلز اسکول کمی ہم اسکول کمی۔ ہاں۔ کہ مرچی کہ بازیں انچیں جنکاں کہ کو ایجوکیشن نیا ہاں، مطلب مئے کرا مئے معاشرہ ہمے وڑے نا کہ آیانا باز نیلا۔ جی۔ ڈنے دراہگا نیلا۔ ہاں۔ جب تک پت گون مبی یا براتی گون مبی یا دگری گون مبی۔ تو اکس مطلب اے درسی مئے کرا ما اگر بچاری۔ جی۔ مئے کرا مسئلہ یعنی وا تو بگو انباری۔ ہاں۔ جی۔ جی، باز جوان، اہمیں مسئلہ آنی انبارے، بلے اگاں ہمت بہ بی۔ ہمت بہ بی، بلے کوشش، مطلب وتی کوشش، وتی ہمت۔ ظاہر ہے دمانہ تو یک پروسیس۔ اے یک پروسیس تا، بلے آیانی تا دگہ یک چیزے بی کہ ول ترا بہ بی نا، گوشو when there's will, there's a way۔ بلے جب تئی کرا ول کیا اور تئی لوگے مردم گون تو گون انگو، یک جنکے آ یہ لوگے مردم گون بہ بانا۔ مئے کرا تو ایون اے بھی مثال استاں کہ مات نشتہ گد دوچگیں۔ ہاں۔ سر، اے وڑے کہ مات ءِ چم بچارگ ءَ کور آں۔ ہاں۔ بلے آ نشتہ گد دوچگیں، انوگے دورا وتی جنک ءَ در کن۔ ہاں۔ کوشش کن کہ بھئی بلے منی گونڈوئے آ منی در بے برو ڈنا بوانی۔ جی۔ دو دو سے سے گد پہ مطلب قرض زوری تئی کرا۔ جی۔ گدانی انبار آئی کرا سر لگتا۔ آ بلے وتی بچک ءَ در کنگی بلی رو کوئٹہ وانی۔ مطلب مئے کرا ہمیکا مخلوق نو کوشش ہیں وتی۔